Bismillahirrahmanirrahim. Ve zekertu enneha tudmeru vücuben ba'de lamil cuhud. Çıqa wextê min zikir kir, min got en muqedder tê wacibî, tamam. Tamam sen. Piştê lama cuhudê. Min got lama cuhudê a ku berê kana menfî derbas biye. Neresi? Çi lafzê wê madî be, çi mana wê tenê madî be, kalem Neresi? yakun. Wextê min viya got istadraktu. İstidrak zikru şeyi fi geyri mahalli li münasebetin. Tiştekî ne ciyê be ji bo münasebetekî. Yani em behsa ê piştê lamê dikin ama xeynî lamê jî em dibînin çünkü ê lama cuhudê ji bo wacib û ciyên din jî wacibî hene ama ne lamin behsa wan jî dikin. Tamam sen. Yani behsa tişkî ne ciyê be ama ji bo münasebetekê. Münasebet ku ew ji piştê wan wacib e. Tamam sen. Min istiraden zikir kir, yani min dest pê kir fî dikî beqetil mesail let yecibu fiha idmaru en di zikra mayiyê wan meseleyê ku idmara nê wacib e behsa wan kir wehî erban wana jî çar. Neresi? İhdaha ba'de heta. Tek ji wan piştê hetayê. Fehmt kî? Neresi? واعلم أن للفعل بعد حتى حالتين مثل اسم أنه الفعل جار مش خبره يا Neresi? الفعل بشتي حتى را دو دروم هنا Neresi? فداش بيش هاتو حالته النصب والرفع شو منصوبة Neresi? مالك بيجي النصب والرفع قطع بك بدلي في خبر متى محذوف Neresi? بعدين نورمال كي بدت بيجي النصب والرفع وهردو حالة نصبه ورفعه. Tamam sen. فأما النصب نصبه فبشرط كون الفعل مستقبلا كذاكي فعل مستقبل في شرطين. Tamam. المستقبل به بالنسبة إلى ما قبل القرى ما قبل يخون بلا بري درباس في القرى كده فعل هي يعني زمان ورا إفادة بك. Tamam sen. سواء كان مستقبل بالنسبة إلى زمن التكلم أو لا چه وقتی خبرداني مستقبل بالنسبة زمان كتي خبردان چه نا. Tamam sen. فالأول إيه كو بالنسبة با زمان تكلم يجي مستقبل به كقوله تعالى لن نبرح عليه عاكفين حتى يرجع إلينا موسى أم ذا أم زائل نابن دجي برنادن لسر عبادتي يقول كي أمي بسكنن حتى موسى وگره بامه. تمام. Tamam sen. ميزة وگره موسى وقتی و عبادتش گل که حضرت موسی چی بود تکلمه با رب العالمین و قومی وی سامری و خاپان عبادت کش گل کرد. قرآن ده Neresi? چه؟ الحمد لله يا ربي يهديكم الله ويستر عليكم. حضرت موسی چی بود؟ وانا او تکر عبادت کر. جا حضرت هارون وانا تقول گناه. ام دفجي برنادر حتى موسى وگره. Demek ki vegera Musa بالنسبة بال او دوام كنا واسر عبادتي يقول كي مستقبله هي موسى فنجر ياب. Neresi? وبالنسبة بال زمان تكلم يجي مستقبل وقت تقول في قوتني تقول تنجي حضرت موسى فنجر ياب. Neresi? إذا فإن رجوع موسى عليه الصلاة والسلام وجرى حضرت موسى كان مستقبلا كان ايه؟ Nasıl? Yani چیه؟ müstakbelin اه مستقبل النبي جاقي. nispetiyle. Neresi? ها؟ المستقبل ياسكي قال بيجي كان ايش قال بيجي مستقبل چه Tamam. خبري إنه وقت كانت تبقى خبري إنه وقت كان بجملة بخبري إنه. Neresi? فإن رجوع موسى عليه الصلاة والسلام مستقبل بالنسبة إلى أمر جميع شيء تبقى خبري إنه. فقالنا موسى حزتي موسى مستقبل هم نسبة بال قوي نسبة بال ما قبل يجي هم نسبة بال زماني تكلم يجي. Neresi? يمكن ما قبل وي يعني دوام كنا وصل عبادة يقول كي دوام كل حزتي موسى فانا قريب Neresi? ومستقبل وبعض زمان تكلم يجي وقت تقول تنجي حزتي موسى فانا قريب. Neresi? شيء بس يعني. والثاني يكون مستقبل ما قبل تاني مستقبل بعض زمان تكلم مستقبل به فهمت كيف؟ Neresi? وزلزلوا حتى يقول الرسول. تمام. Tamam. يعني sarsıntı ketwan حتى في پیغمبر دگو والذين آمنوا معه ايبرا قلت متى نصر الله كاي ما خدا يكين جواره. تمام راح هذا بس Tamam. حربة بدري وايد ميزة وزلزلوا حتى يقول الرسول. قول رسول بالنسبة بعض زالي مستقبله. يعني أول Neresi? sarsıntı ketwan هي رسول مؤمنات گو كاي ما خدا. Neresi? Neyse hiç ne bu bu gotna Resulullah. Evvel zizal çe bu yani sarsıntı duanda çe bu tırs çe bu Neresi? هي gotin. نسبت باز بال ما قبل يخو مستقبل اما باز نسبت باز زمان تكلمي نا. نسبت Neresi? باز زمان تكلمي نا. چه آيات کی گا نازل بو پشت حرب قديا مثلا حدي بدري قديا هنو آيات نازل. Neresi? يعني تكلم هلو بهات كرن. تمام. Tamam sen. مثلا لأن قول الرسول وطا پیغمبر صلى الله عليه وسلم. Ve in kana madiye bi nisbet ila zemen ixbar bi nisbet va zamanê ixbarê madiye derbas bûbû hê ayet hat. Derbas bûbû hê ayet hat. İla eno müstakbel bi nisbet ila zilzal. Ew nisbet va zilzala wan müstakbel e. Ne were? Yani ew zilzal çêbû hê nû gotin ve yaqul Resul. Ev çû. Madem kur ولي حتى التي ينتصب الفعل بعدها. جو حتى فعل بشي منصوب دبي جوي حتى يرى معنى ياند معنى هنا. معنى مبتدا ولي حتى جار مش خبري بها. جوي حتى فعل بشي منصوب دبي معنى هنا. فتارة تكون بمعنى كي جانا معنى كي كي جارة تعليلة. وذلك إذا كان ما قبل علة لما بعدها. وقت إيه بريوي التي إيه بشتي به. فهمت كي؟ نعم أسل مسلمان به حتى تدخل الجنة. يعني كي تدخل الجنة؟ تجبوت داخلي جنة في. وإسلام التي تشيه تدخل الجنة. إذا ما قبل التي ما بعد ويرة. بشغل معنى كي. وقت ما قبل وي. التي بيج ما بعد ويرة بمعنى كي. وتارة تكون معنى إلى جانا معنى إلى تي إلى. وذلك إذا كان ما بعد غاية ما قبل. وقت ما بعد صونا ما قبل به. صونج به. بس كقوله تعالى قالوا قوتن لن نبرح عليه عاكفين. أم زال نابن سر عبادة قول كي مدام بكن حتى يرجع إلى موسى يعني إلى أن يرجع موسى. حتى موسى. يعني صونا دوام كنا ما حتى كين جاي حتى موسى فكر مزج بو غاية نوري. وكقولك قوتات بلي أسنان أزي بمشم حتى كينجي حتى تطلع شيء إلى أن تطلع حتى خروج بافي بزي صونا مشامن حتى ويشاقيه جدا معنى إلهي نوري. وقد تصح للمعنيين مع جانا الحج هاد جد معنى جميعا نوري. كقوله تعالى فقاتلوا التي تبغي حتى تفيء إلى أمر الله وإن طائفتان من المؤمنين اقتتلوا فاصلحوا بينهما. طائفة مؤمنة شاركن يصاحب كن. فإن بغت إحداهما على الأخرى يكي ظلمي الأرض نكر فقاتلوا التي تبغي حتى تفيء إلى أمر الله. حبيب كن بآك ظلميتك حتى فجره بالأمر خدا. حتى ويشاغ بي ظلمي كوش معنى إلهي. يا جي بير شرط كن چما جبوك فجره بالأمر خدا. وش معنى كيه. إذا هردو معنى جي فهمت كي؟ إذا يحتمل أن يكون المعنى كي تفيء جبوك فجره أو أو نابه أو الهفناي ياجي إلى أن تفيء حتى فجر. هذا معنى جي صحيح. فهم كيف؟ والنصب في هذه المواضع وشبهها بأن مضمرة بعد حتى حتما. نسبة فان جو بنزري واندا نسبة بتشيه بأني مقدرة بشي حتى أو تقدير واجبي. تمام؟ لا بحتى نفسها نب حتى بخويا. نوري أنا بشي حتى. خلافا كوفين كوفين قوتي نافاي أنا خويا ناكي قوتي نسبة حتى. فكي جام چما بين أم بين بأنية نب حتى چما بين بأنية نسبة بأنية لأنها قد عملت في الأسماء الجرة شو حتى رمضان إسبادا جريتك حتى ما طلعت فجناك كقوله تعالى إذا حتى ما طلعت في حاجة حتى جرنا حتى حين حتى جرى حين نكدي فلو عملت في الأفعال النصب رابط فعلات عمل النصب بك لازم أن يكون لنا عامل واحد يعمل تارة في الاسم وتارة في الفعل. مش هيجي عاملك ما بهم جار اسم هذا عمل كهم فعلاته. وهذا لا نظير له في العربية. بنزل بيات عربيتا تنه. جنب أنا بشيء مقدرة تويلا مزيا مجوري حتى. تمام. تمام. شو مهرن. بس. وآخر دعوانا الحمد لله رب العالمين.